بسم اللہ الرحمن الرحیم، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ سب کنے پہلا اور معتبر حوالہ میݙا دین مبین اسلام۔ الحمدللہ رب العالمین کہ میں مسلمان ہاں۔ اسلام نے 1400 سال پہلے جیڑھا ہک منشور انسانیت واسطے ݙتے، او مکمل ہے، لا ریب ہے، اوندے وچ کہیں شک دی گنجائش کائنی۔ بعد دے وچ دنیا نے انہیں چیزیں کوں اڈاپٹ کیتے، انہیں کوں اپنائے، اور بیسک مقصد انسانیت دا احترام ہا۔ ہݨ ریاست ہے ہک ساہوا، اوندے وچ قانون ہے کہ تساں پارکس دے وچ گھاہ کوں نقصان نہیں پہنچا سڳدے۔ اوندے وچ قانون ہے کہ تساں جیڑھے ویلے شہر بازار نکلسو، چہرے دے اتے مسکراہٹ سجا کے ٹرݨے تساں، تاکہ کوئی انسان، پوری انسانیت تہاݙے نزدیک آوݨ دا سوچے، تہاکوں خوش ݙیکھ کے او وی خوش تھیوے۔ ایویں سوئٹزرلینڈ دے وچ قانون ہے کہ تساں اگر کہیں فلیٹ دے وچ رہندے پیو تاں رات دا اچی کھری آلی جتی پا کے سیڑھیاں چڑھسو لہسو، یا فلش یوز کریسو تاں اوندے پاݨی دے شور دے نال، یا کوئی پالتو کتا تساں رکھیا ہویا ہے، او رات ساری بھونکدا رہ ڳئے تاں ہمسایہ ڈسٹرب تھئے، اوں اٹھی کے تہاݙی شکایت چا لائی، قانوناً جرم ہے۔ میں ہݨ تہاکوں اے ݙسیساں کہ دبئی دے وچ ہک آدمی سفر کریندا پیا اپݨی گاڑی دے اتے روڈ تے۔ ہک اڳوں ویندی ہوئی گاڑی نے کبوتر کوں ہٹ کیتے۔ کبوتر زخمی تھی کے پھڑکدا ہویا تلے ڈھٹھے۔ اوں بندے پچھوں آوݨ آلے نے گاڑی روکی ہے، کبوتر کوں چاتے سی۔ غالباً اوں سوچا ہوسی کہ کبوتر اونویں مرݨ آلا ہے۔ او پالتو ٻلی اپݨی گاڑی اچ ٻلہائی ودا۔ او کبوتر چا کے اوں دے اڳوں چا رکھیا۔ Are T A, road transport authority دے کیمراز نے سی سی ٹی وی فوٹیج بݨائی ہے، جینکوں مانیٹر کرݨ آلے لوگیں اے منظر ݙیکھ کے نہ صرف اوں بندے کوں گرفتار کیتے بلکہ قانون دے مطابق اونکوں جرمانہ اور سزا ݙتی ڳئی ہے۔ موقف اے ہا کہ کبوتر بے شک مردا پیا ہا، لیکن اونکوں بکھی ٻلی دے اڳوں سٹݨ تے کئیں ایہا کیتی ہے۔ اچھا، اے تے ہن دنیاوی قوانین۔ میں جیویں تہاکوں ݙسیا، انہاں دا عکس تہاکوں ساݙے دین مبین وچ ملسی۔ جیویں کہ جنگ دی حالت دے وچ وی آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ درختیں کوں، پتیں کوں، فصلیں کوں نقصان نہیں پہنچاوݨا۔ اے بیسک اوہے ہی قوانین ہن۔ ہݨ اساں الحمدللہ مسلمان ہیں، مسلمان زورے تے سݙواوݨ ہی چاہندوں، بے شک ساݙے کرتوت انہیں دے نال میچنگ کائنی۔ کل کنوں ہک گینگ ہے ساݙے ڈیرہ غازی خان اچ، اوندی طرفوں ہک انسانیت سوز واقعے دی ویڈیو ٻہوں سارے دوست جیڑھا ہے ہک ݙوجھے کوں بھیجیندے ٻیٹھن سوشل میڈیا تے، گروپیں اچ، یہ وہ۔ میکوں کجھ دوستیں او ویڈیو بھیجی ہے، واللہ بخدا میں او ویڈیو نہیں ݙیکھ سڳیا اور نہ ݙٹھی ونڄ سڳدی ہے۔ مارݨ آلا مسلمان ہے، مریجݨ آلا مسلمان ہے، مقاصد کیا ہے نہیں کنے ہٹ کے۔ ڳالھ اے ہے کہ ہک انسان کوں اتنی تکلیف دہ موت ݙیوݨ، اوندی ولا فلم بندی کرݨ، ولا او لوگیں کوں ݙکھاوݨ، ایندا کیا مطلب ہے؟ میکوں نہیں سمجھ آئی۔ ولا او دوست ہی جیڑھے ہک ݙوجھے کوں بھیجیندے ٻیٹھن، اڳوں تے ہوں چیز کوں پروموٹ کریندے ٻیٹھن، ایندا وی مقصد واللہ بخدا میکوں نہیں سمجھ آیا۔ باقی اداریں کوں کیا آکھوں، وزیر اعلیٰ صاحب کوں کیا آکھوں، ہوندی تے برادری دا ہک جنازہ اڳلے ݙیہاڑے لٹ گھدے ہیں گینگ نے، تلاشاں گھن کے، جیندے موبائل ہن، جیندے پیسے ہن، جیڑھی چیز ہے انہیں کھس گھدی ہے۔ میں اے آہداں کہ کاش کوئی بندہ جیڑھا کجھ سال پہلے مر ڳئے، او واپس آوے ہا دنیا دے اتے، دنیا دے اتے آ کے ݙساوے ہا کہ اڳوں تھیندا کیا ہے۔ خاص کر انہیں ساݙے حکمرانیں کوں، مقتدر حلقیں کوں، انہیں کوں ݙسے ہا کہ قبر اچ ایں ہوندے، اوندے بعد ایں ہوندے، اوندے بعد ایں ہوندے۔ میں یقیناً اے آہدا ٻیٹھاں کہ انہیں ایلیٹ کلاس لوکیں دا انہیں چیزیں دے اتے بلیو ہی کائنی۔ اگر انہیں دا یوم محشر، قبر، اللہ دی باز پرس دا تھوڑا جہاں وی یقین ہووے ہا انہیں کوں، تے اے جیڑھے ظلم تھیون ہا ملک دے وچ، جیڑھا کسدا پیا ہا، مریندا پیا ہا، او کہیں ماء دا پتر تے ہا۔ Thank you very much. اللہ حافظ۔